والذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر کبیر۔ ہما مردماں کہ ایمان آورت و شریں کار کو، آنی واسطہ بخشش و مغفرت و اجر کبیر انت، بلائیں اجر و بلائیں مز انت۔ یکی وتی مغفرت بی، دومی اجر کبیر، بلائیں اجر۔ بلائیں اجر ہمشی انت، تو کلداری داتا، ردی ردی مزن بی، وقتی کہ اللہ دستا کپی ردی تو قیامت آئی گندے چون مزن انت۔ یقین بکن انو ای موجودہ حالات، انو علماء کرام مطلب شیں کہ دوشی ہمیں فرمائنگا اتاں، ادے میں تربتے جو سربراہیں علماء کرام، جیسے حضرت مولانا الیاس دلاوری صاحب، حضرت مولانا مفتی شاہ میر عزیز، بلائیں مطلب شیں کہ میں گشیں مسلمانانی سربراہ انت، حضرت مولانا غلام اللہ رستم صاحب مشورہ کنگا اتاں کہ یہ جو سیلاب زدگان یقین کن چی حالت توکا انت۔ تو یک کیمپے یعنی کہ جنگ مشورہ، خیر مرچی مشورہ بی، برچی مشورہ تے بی کہ یعنی کیمپے دا جنگ بی بی تو مخلوقات مدد بکنا، علمانی طرفا چی دا مطلب چی کہ آنی واسطہ مدد بروت، سامان، راشن یا کہ آنا لوگ بندگ بی بی یا کجام وڑیا، سمجھتے نا؟ انو چی حال ہیں بچار، انو چی گوشنت، سوار پیادگی حالا نہ زانت۔ انو مخلوقاتانی انچو حال ہیں کہ لوگ نیست، انچو لچانی توکا وپتگاں، ورگ نیست، بیماراں دوا نیست۔ پوری پاکستان توکا حال ہمیشیں۔ لیکن بلوچستان چہ درساں چی گنتر انت۔ بلوچستان بالکل ڈبت، سمجھتے نا؟ انو چی حالت ہیں؟ اودا اوراں چچو تباہی کتا۔ انو یکے را کہ اللہ داتا، ترا اگا باز نی، صدی نیست تو، 500 و ہزاری ترا نیست تو، تو وتی ہما حسب گنجائش اللہ زان کہ ترا چچو گنجائش است۔ یہ وڑیں کیمپانی توکا مردم تعاون بکن، انشاءاللہ کیمپ لگاں، یا کہ بلکہ مشورہ بی، جمعہ چندہ اعلان بی، بلکہ کجام وڑا مرچی مشورہ توکا گپ ایر بی، تو ای وڑیں کیمپانی توکا تعاون مردم بکن۔ دگہ جاگہ علماء کرام خوب کارائیں، الحمدللہ۔ سمجھتے نا، بلائیں بلائیں مدد، دارالعلوم کراچی 100 لوگ بندگ اعلان کتگ ات۔ تو اگر تربت طرفا چی مثلاً 10 لوگ بی بندگ بی بی، ہما غریبانی واسطہ کجا انت؟ سمجھتے نا؟ یہ ہما مثال ہیں، دریائے توکا ماہی، دریا لیپی کو سک باز ماہی، یک مردے ماہی چگل دی، یکے گوئی جی لاکھوں ماہی ہیں تو چگل دیانی چچو بچی۔ گوشی اگر منی دستا ہرچی بچت کن، 10 بچی، 20 بچی، کم از کم آرا زندگی ورسی۔ ہمیچو اللہ پاک وتی تئی گنجائش چاری، تئی چیچو گنجائش۔ تو اگر یکے را بھی زندگی دا کجا انت؟ یک مردمی تئی وجہ چی لوگ و جاگہ بھی کجا انت؟ انو مخلوق تباہ بوت، یقین کن۔ حکومت بکن بھی چیچو کن، اول بھی حکومت نہ کن، چلو اگر بکن چیچو کن۔ لوگ کپتگاں، گوشی من 25,000 دی، 25,000 چیچو سیمنٹ من ترا معلوم؟ یقین بکن کہ 25,000 30 سیمنٹ نبی۔ اگر زان بجا چلو برکت کتا زر 40 سیمنٹ، 50 سیمنٹ نبی، 25,000۔ اچھا، اس کی 50 سیمنٹ ہے لوگ بندگ بی، بلاک نہ لوٹی، ریک نہ لوٹی، بجری نہ لوٹی، مستری زر نہ لوٹاں۔ تو یعنی عجیب، یعنی 25,000 تئی لوگ کپتا، ترا 25,000 دی، ہما مسکرا بازی، سمجھتے نا؟ تو بہرحال کہ ای کیمپ کہ لگا، شما درست صحیح بیت کہ کیمپ لگتا تربت توکا، مدد بکنت ای وڑی جاگہ، خصوصاً ای وڑی کیمپانی توکا اللہ رضا خاطر وتی مدد تا شامل بکنت۔ شیطان رندا مکپ، من زر دیں، بلکہ منی زر دا استعمال نہ با، ای شیطان کہ تر پٹی پڑائنی۔ اعتماد بکن وتی بزرگانی سرا، وتی علمانی سرا۔ سمجھتے نا؟ اعتماد بکن، ہمیں بزرگ و ہمیں علمانی برکت ہیں کہ مرچی الحمدللہ دین منا ترا سر ہے۔ اعتماد مستری چیزی۔ شیطان گوشی نہ تی اعتماد ہما خراب کی۔ کدی غلطی مکن، دل کول کے وڑی کیمپانی توکا مدد بکن۔ دل کول کے۔ یہ آواز ہر یکے کی گوشا کپگا ہیں، تربتا نشتا، کویا نشتا، ہر جاگہ، ہر علاقانی توکا وتی واسطہ چی کیمپ جوڑ کنے تو انچو مدد بکنے۔ ای مروچی مسلمان پریشان ہیں، یکی دومی مدد تیار ضرورت ہے۔ تو بہرحال اللہ پاک فرمائنی کہ ہما مردماں کہ ایمان آو نیک عمل کو، آنی واسطہ مغفرت و آنی واسطہ بلائیں اجر کبیری، آنی واسطہ مزنیں اجری۔ تو بہرحال دعا کنت کہ اللہ پاک مار شمارا جب تک زندگ کنت اسلام سر زندگی عطا بکا۔ اللہ پاک درستی مشکلات و پریشانی درسان دور بکنت۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء المرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، آمين۔ وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الميزان۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، ہمیں نندے دربار قبول منظور بفرما۔ یا اللہ، آمین۔ جملہ مشکلات پریشانی ہمیں درسانی دور بفرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، ہمیں مدارسان آباد و کامیاب بفرما۔ آنا، آمین۔ جملہ مشکلات پریشانی چی نجات عطا بفرما۔ آمین۔ یا اللہ، مئے مدرسہ ایڈمینانا دن دگنی رات چگنی ترقی نصیب بفرما۔ آنی، آمین۔ جملہ مشکلات و پریشانی اللہ دور بفرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، مئے ایدگہ جو ایڈمین آہانا کامیاب آباد بفرما۔ آمین۔ بھائی مختار، مختیار، ابو محمد زہیر صدیقی، ابو احمد عبداللہ غریب، محسن امام، شعیب نور، شاہ آباد کامیاب بفرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، مئے مخیر حضراتانا معاونین دن دگنی رات چگنی ترقی نصیب بفرما۔ آنی جملہ، آمین۔ مشکلات پریشانی دور بفرما۔ آمین۔ آنا سعادت دارین، ثواب دارین نصیب بفرما۔ آمین۔ یا اللہ، آنان چک اولادان آباد و کامیاب بفرما۔ آمین۔ یا اللہ، قیامت تا عمل نامہ راستین عطا بفرما، چپا چی نجات عطا بفرما۔ آمین۔ یا اللہ، یا پروردگارا، لوگ والے پریشانی دور بفرما، آ وامدار غم مشکل پریشانی دور بفرما۔ آمین۔ یا اللہ، اے سیلاب چی متاثر بوتگاں، یا اللہ، اشانی بزگی و پریشانی دور بفرما۔ آمین۔ بازینانی یا اللہ مردم وفات بوتگاں، سیلاب توکا گار و گوران لاش تک نہ ملتگاں، یا اللہ، آنا صبر جمیل عطا بفرما اور ہما میتانا شہادت اعلیٰ درجہ نصیب بفرما۔ آمین۔ یا اللہ، مئے دعا قبول منظور بفرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک۔ آمین۔